Hello، كمان دريان شلامة أهل ديمي وأهل بابي وكل شادك بسخوطة، وإن شاء الله سلامها العراق. كل ناش ديدي يوخ شلامة، كل ناش قاعد عنكاوة وقاعد السويد وقاعد الدنمارك، كله يداوي بسخوطة، وإن شاء الله يجمع انت كل ناش. Hello، أنا شيمي ريفان، و hello عمي سميرة وشيم كلها ناهي تامكو عراق يا كعبنا وخن كله عم سميرة هم بلطت من العراق ذات الجيبن. سلافي سلافي أمر أمر أمر، سلافي سلافي أمر أمر أمر، سلافي قطوري أنا شم سلافي قطوري أنا شم فوقي تابي طوري أمر أمر أمر، فوقي تابي طوري أمر أمر أمر، قلبك ناخ عميدية ثلاث شوراني، قلبك ناخ عميدية ثلاث شوراني. شوش. بسيمي وأنا أمر أمر أمر، فوراني دست وخزناني أمر أمر أمر، جمخ وشتا يبخى خبا زمرة خد طفراني، جمخ وشتا يبخى خبا زمرة خد طفراني. كلش. خانمان هاي خانمان ويلو ويلو خانمان، خانمان هاي خانمان ويلو ويلو خانمان، خانمان هاي خانمان هي كرسي سف كزي شو شابك رش نبيك خر كرر الشيطاني دل لوزينا. خانمان هاي خانمان درلو ويلو خانمان، خانمان هاي خانمان درلو ويلو خانمان، خانمان هاي خانمان جالك رش وملك بخر وكرن وبر الشيطاني قل لوزينا. بهاي المناسبة أخني كلش بصيخ آخا أخني بريكسون، وأخني كلش بصيخ، وبتمنى أخته كل علمة سلامة وشينا، وإن شاء الله كل بسخوتون وباي عيد السلام وشينا بكل علمة. وأنا مشل دار إن شاء الله متى ببابي بعراق، ومشل من كل سلام إسلامي اللي كلوخون، وإن شاء الله عيدوخن بريخة وشاتوخن بريختا، وكل عام وانتم بخير. داخل بسيخة بحبلة وبالقادة كلها سورايا، وتم الودلن بليل حف يعني سهرة الكنيسة لصلاة كلها مش 3 ساعة بقيتها يعني، وهاي كلها بسيخة سورايا أخذ كوبنهاجني ونسفد سورايا من سويد، هاي وانتم بحفلة وبالقادة كل من دي وما اريد يعني هذا كيف مسلم انت كل الناس العراق لان دا حيراني كلها بازمه لا يعني كيف بقلنا بكله يعني كل سرايد العراق كيف مساعدنا والله يعني اخني دهب يعني صحيح بصيخه بس بالا كلها قبيله. واحنا المسيحيين العراقيين الموجودين بالدنمارك قضينا وقت ممتع. اول شيء قضينا البارحه ليله العيد بقداس الكنيسه، كان قداس رائع، وكان العراقيين ما شاء الله في الكنيسة كثيرون، حتى يعني ما كان موجود مكان للجلوس. وطبعا ثاني يوم اتصالات تليفونات ويا أهلنا بالعراق ويا أهلنا بالسويد ويا كل الناس، فكان الفرحة عامة على الكل. وده نسمع أخبار العراق إنه العراق ما شاء الله في تقدم في تطور، وهذا الشيء يسعدنا جدا.